مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوانے بوتگ، جتائیں فیصلہانی سرا منظوری دئیگ بوتگ۔ اے دیوان ءَ وکلاء تحفظ بل 2023 منظوری دئیگ بوتگ ءُ کابینہ ءِ اقتصادی رابطہ کمیٹی فیصلہانی منظوری داتگ۔ کابینہ کمیٹی برائے قانون سازی 13 مارچ ءِ فیصلہ ءِ توثیق کنگ بوتگ۔ مسلم لیگ ءِ چیف آرگنائزر مریم نواز ءَ گوشتگ کہ عمران خان ءِ دزگیر کنگ ءِ دیما کاراں، بلے ریاست ہون ءُ ہون ریچی نہ لوٹی۔ عمران خان گوں مزنیں قوت ءَ ریاست ءِ سرا ارش کنگ ءَ، اے ارش 2014 ءَ کنگ بوگ ءَ بوتگ۔ اے ہما مردم انت کہ آہاں سپریم کورٹ ءِ دیما گسڑے گد تاب داتگ۔ پی ٹی I ءِ راہشون شبلی فراز ءَ گوشتگ، آئی جی پنجاب عمران خان ءَ سیکیورٹی بداں، سیاسی رستر عمران خان ءَ سیاست ءَ چہ دور کنگ لوٹاں۔ مہلوک ءِ چم آمید گس ءَ سک ءَ، زمان پارک ءِ ڈن ءَ لشکر کشی ءِ ہچ جواز نیست۔ گران نہادی وانگ ءُ زانگ ءِ راہ ءِ دیما اڑاند جوڑ بوتگ ءُ کلات ءَ کتاب، کاپی ءُ اسٹیشنری سامان ءَ مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ وانگ ءُ زانگ چیزانی تہا کساس 50 درسد گیشی کنگ بوتگ۔ چریشی سبب ءَ مات ءُ پت پریشان ءُ آنی چکانی وانگ ءُ زانگ اثرمند انت۔ کیچ ءِ دمگ مند ءَ بلوچی زبان ءِ نامی لچہ کار ملا فاضل ءِ یات ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ مبارک قاضی، ارشاد پرواز ءُ ایدگہ شاعر ءُ زانتکاراں دیوان ءَ شاعری، گشتانک ءُ ساز ءُ زیملی دیوانے داشتگ۔ شہداد کوٹ ءِ قبرستان ءِ سرا قبضہ مافیا قابض ایں، اے درگت ءَ انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ قبرستان ءِ زمین ءِ گیشتری بہر قبضہ بوتگ۔ اوستہ محمد ءَ گیش بوتگیں منشیات ءِ بیپار، جوا ءُ بدفالی اڈہانی گیش بوگ ءِ ہلاف ءَ یک زہرشانی روانکے کشگ بوتگ۔ اے روانک ءِ سروکی صدیق عمرانی ءَ کتگ، جبکہ زند ءِ جتائیں پڑ ءِ سیادی داروکیں مردماں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ تیوگیں ملک ءِ وڑا دادو ءَ ہم مردمانی نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ گران نہادی ہمینچو گیش بوتگ کہ مہلوک نوں دو وہدے نان ءِ محتاج انت، علاج کنائینگ مہلوک ءِ واستہ گران کپگ ءَ انت۔ ہمک درمانانی نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ سندھ ءِ دمگ پنگریو ءِ سرکاری اسپتال ءَ مہلوک ءَ علاج ءِ آسراتی ءَ زبہر انت۔ اسپتال ءَ ڈاکٹر ءُ درمان نہ بوگ ءِ سبب ءَ نادراہ جنجالانی آماچ انت۔ اسپتال ءِ واستہ ہمک سال فنڈز ایر کنگ بیت، بلے پہ مہلوک ءَ علاج ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ کوئٹہ ءَ ہور ءَ پد موسم وش ءُ دلکش بوتگ۔ موسم بہار ءِ آہگ ءَ گوں نرسریانی رونق دوسری بوتگ انت۔ نرسریان ءَ رنگ برنگیں پول پلاں گوں گندگ ءَ گوں بالاد وشنود بیت۔ گران نہادی ءَ تکانسر کتگیں مہلوک ءِ سرا دگہ پیٹرول بمبے دور دیگ بوتگ۔ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءِ گیشی ءِ سرا شہریاں ترندیں زھر ءُ دلگرانی درشان کتگ۔ شہریاں گوشتگ کہ گران نہادی ءَ ساری ءَ مارا سرین پروش کتگ، ایشی ءِ سرا پیٹرول ءِ نہاد ءِ گیشی ءَ چہ دگہ بارے لڈگ بوتگ۔ سپریم کورٹ ءَ ارشد شریف کوش ءِ اچ وت زرتگیں نوٹس کیس ءِ گوشدارگ، ارشد شریف ءِ کہول ءِ مردماں وکیل ءِ اچ وت زرتگیں نوٹس کیس ءِ سرا ایراد جتگ۔ وکیل شوکت عزیز صدیقی ءَ گوشتگ کہ آمید گس پٹ ءُ پول ءَ سپروائز کت نہ کنت۔ سپریم کورٹ ءِ پٹ ءُ پول نگرانی کنگ آئین ءِ ہلاف انت۔ ارشد شریف ءِ مات ءَ جسٹس آف پیس ءَ گوں رجوع کنگ ءِ گوشگ بوتیں۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ 6 ہفتگ ءِ ودار ءَ پد سوموٹو زرتگ۔ جسٹس مظاہر نقوی ءَ گوشتگ کہ انچو مدت ءَ قانونی کاروائی پرچا نہ بوتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ گوں یک ءُ دومی ءَ دست ءُ گورجیگ بوہگ ءَ ریاست نزور بیت، سیاست بہر ءُ بانگ بوہگ ءِ نام نہ انت، وتی لیکہانی سرا اوشتگ ءِ نام انت۔ سیاستدان وت ڈکٹیٹرشپ ءِ راہ ءَ ہموار کن انت۔ سیاسی عدم استحکام ءِ سبب ءَ ملک بازیں جنجالانی آماچ انت۔ درستیں سیاسی گلاں ہواری ءَ روڈ میپ جوڑ کنگی انت۔ پی ٹی آئی ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ گوں I am F ءَ ڈیل بوہگ ءَ نہ اِنت، شہباز شریف اے ملک ءِ تباہی ءِ ذمہ وار اِنت۔ پیٹرول ءَ ہوار ہمک چیز گران بوتگ، مہلوک چکاں اسکول ءَ پیدل برگ ءَ اَنت، پرچا کہ مہلوک ءِ گورا پیٹرول ءِ زر نیست اِنت۔ آئی جی سندھ غلام نبی میمن ءَ گوشتگ کہ ہمک روچ جرمانی تہا گیشی آن ءَ پولیس ءِ گورا گواجانانی ہم کمی اِنت۔ ما سرکار ءَ وتی سفارشات دیم داتگ اَنت، مارا وتی ٹریننگ ءُ بھرتی عمل گہتر کنگی اِنت۔ آمید گس ءِ انویسٹیگیشن گہتر جوڑ کنگ ءُ آمید گسی فرمان ءِ سرا عمل درآمد ءِ کڈنی داتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ ہندوستان کشمیر یکشل ءَ انسانی حقانی ہلاف ورزی کنگ ءَ اِنت۔ ہندوستان ءِ اسلام مخالف بیان تشویشناک اِنت، پاکستان ایس سی او ءِ متحرک باسک اِنت۔ دری کارانی سیکرٹری اسد مجید ءَ گوں چین ءِ دو نیمگی گپ ءُ تران ءِ واستہ بیجنگ ءَ اِنت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ جیڑہانی سرا سیاسی گلاں مفاہمت کنگی نہ اِنت، مزاحمت کنگی اِنت۔ ما درستیں سیاسی گلانی نظریہ ءُ کارندہانی شرف ءَ کنیں ءُ درستیں سیاسی گلانی شرف ءُ عزت مئے سرا لازم اِنت۔ مکران مروچی جیڑہانی بنجل جوڑ بوتگ، بلوچستان ءِ زر ٹرالر مافیا ءِ اوست ءَ یلہ اَنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ دزگیر کنگ مئے ترجیح نہ اِنت، پرچا کہ عمران خان وت مظلوم ءُ پولیس ءَ ظالم جوڑ کنگ لوٹی۔ اگاں ما چوشیں گامگیج بزرتیں ماڈل ٹاؤن ءِ وڑیں جاور ودی بوتگ اتاں، پولیس کارندہانی ٹپی کنگ بوتگ ات۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ وارنٹ ءِ منسوخ کنگ ءِ فیصلہ اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ عمران خان ءِ وکیل خواجہ حارث ءِ نیمگ ءَ جم داتگیں درخواست ءَ گوشگ بوتگ کہ انڈر ٹیکنگ تسلیم کنگ ءُ پولیس دزگیر کنگ ءَ دارگ بہ بیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ زمان پارک ءَ ریاستی ادارہ چیلنج کنگ بوگ ءَ اَنت، پولیس ایوک ءَ کرپشن ءِ کیس ءَ عمران خان ءِ دزگیر کنگ ءِ واستہ آمید گسی فرمان ءِ سرا کار کنگ ءَ اِنت۔ پولیس ءِ گورا ہچ وڑیں سلاہ نہ بوتگ، پولیس کارندہ پیٹرول بمب، لٹ ءُ سنگ ءَ گوں جنگ بوتگ اَنت۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پاکستان گوں ہندوستان ءَ کشمیر ءِ دگہ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ واہشمند اِنت۔ ہندوستان ءَ گپ ءُ تران کنگ ءِ واستہ ماحول جوڑ کنگی اِنت۔ ہندوستان کشمیر ءِ جیڑہ ءِ سرا گپ ءُ تران کنگ ءَ پدکنز بوگ ءَ اِنت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ لگوریں مرد لوگ ءَ نشتگ ءُ دزگیر بوگ ءَ ترسگ ءَ اِنت۔ عمران خان ءِ سیاست ءِ واستہ لاش لوٹی ءُ سرکار آئی ءَ لاش دئیگ ءَ نہ اِنت۔ آمید گس آئی ءِ پیش نہ بوہگ ءِ سرا فرمان شنگ کنگ ءَ اِنت۔ اگاں ملک ءِ پیسریگیں مزن وزیر آمید گس ءِ فرمان ءَ نہ منی، گڑا باندا کس آمید گس ءَ نہ منی۔ لوئر کوہستان ءَ آس لگگ ءِ سبب ءَ لوگ ءِ چھت کپتگ، چریشی سبب ءَ 10 مردم بیران ءُ سے ٹپی بوتگ اَنت۔ 13 مردم رکینگ بوتگ ءُ آس کوہستان ءِ دمگ سیری پٹن ءِ لوگ ءَ لگتگ۔ ریسکیو ٹیم ءَ 13 مردم رکینتگ۔ ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 133 دگہ مردم ءَ کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ این I H ءِ رد ءَ کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 2.7 درسد ریکارڈ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 4917 ٹیسٹ کنگ بوتگ ءُ 15 نادراہانی جاور نگیگی۔ پنجاب ءِ ادارکی شنگکاری ءِ وزیر عامر میر ءَ گوشتگ کہ زمان پارک ءَ یک مزنیں ناشرکارے موجود اِنت، آئی ءِ پجار کنگ بوتگ، آ گوست ءَ صوفی محمد ءِ ہمراہ بوتگ۔ زمان پارک ءَ تحریک نفاذ شریعت محمدی ءِ سروک مولانا صوفی محمد ءِ ہمراہی ساڑی اِنت۔ اے ناشرکار 8 سال ءِ سزا ہم بوتگ۔